بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. اما بعد، السلام علیکم و رحمت الله و برکاته. شنوندگان گرامی و دوستان عزیز، از الله خواستگاریم که روزه ما را و نماز و رکوع و سجده و تلاوت قرآن ما را به درگاهش قبول کند و ما و شما را در راه حق، در راه راست هدایت فرماید. امروز یک حدیث را برای شما شرح می دهم انشاءالله که درباره مسلمانی که خود را مسلمان می شمارد و روزه را می گیرد و روزه را تا آخر وقتش نمی برد، چی جزایی هست برای انسانی که، برای مسلمانی که خود را مسلمان می گوید و روزه را تا آخر نگرفته، روزه را در نصف روز می شکند، بی یگان عذر، بی یگان اساس روزه را می شکند؟ جزای او چیست؟ جزای او چیست؟ این انسانی است که خود را مسلمان میگوید و روزه میگیرد ولی روزه را تا نصف میبرد و به یگان عذر شرعی، به یگان اساس روزه را میخورد یا که میشکند، تا آخر وقت نمیبرد. جزای این خیل انسان چی است؟ برای همین برای شما ما جزای این خیل انسان را پیشکش میکنیم. چه که در حدیث پیامبر بزرگوار میفرماید، از ابی امامه الباهلی رضی الله عنه فرمودند که سمعت رسول الله صلی الله علیه و سلم یقول، پیامبر بزرگوار را شنیدم که میگوید: بین انا نائم اذ اتانی رجلان، هنگامی که من خواب بودم دو مردی پیش من آمد، دو مردی پیش من آمد. یکم، خواب پیغمبران همش حقیقت دارد. خواب پیغمبران حقیقت دارد، واقعیت دارد و اساس دارد. دویم، اون دو مردی که آمدن کی بودن؟ فرشتگان بودند. فرشتگان چیکار کردند؟ فاخذ بضبعی فاتیا بی جبلا وعرا فقال، پس همون دو فرشته به شکل آدمیزاد آمدن و از دو استخوان بازوی من گرفتن، یک تاش از دست راست، از دست چپ مرا برداشتند و گرفتن. پس پیش یک کوهی ناهموار، پیش یک کوهی بلندی که او را برآمدن دشوار است آوردند. پس برای من گفتند: اصعد، همین کوه ببرا، بالای کوه ببرا. فقلت، گفتم: انی لا اطیقه، گفتم من طاقت برآمدن این کوه ندارم، دشوار است برای من. فقال، گفتند: انا سنسهله لك، ما برآمدن این کوه را برای تو آسان میکنیم، کمک میکنیم. فصعدت حتى اذا كنت في سواء الجبل اذا انا باصوات شدیده، هنگامی که من بر بالای کوه برآمدم در گوش من صدا و فغان و آواز سختی به گوشم رسید. فقلت، گفتم: ما هذه الاصوات؟ این چی صدا، این چی آواز است، این چی داد و فغان است؟ قالوا هذا عواء اهل النار، گفتند که این آواز داد و فغان دوزخیان است، اهل دوزخ است. ثم انطلق بی فاذا انا بقوم معلقین بعراقیبهم، پس مرا گرفتند و بردند، به پیش یک قوم گذر کردیم که اون قوم از پایهای آنها، از همین کنج پا، کنج پا، عراقیب کنج پا می شود، یک رگ از همین کنج پا میگن، آویزان کرده شده بودند، پاچک هایشان بالا و سرشان پایان، ای آویزان کرده شده بودند. مشققة اشداقهم، تسیل اشداقهم دما، و همین کلیک دستی، کلیک از طرف چپ و راست آنها، استخوانهای همین کلیک زخمی شده بود، چاک شده بود، پاره پاره شده بودند و از همین دهان آنها و از همین دو طرف کلیکشون خون میریخت. خون سراپا بودند، پاشون بالا، سراشان پایان، خون از دهانشان میریخت، از چهره و از دهان آنها خون میریخت. این جزای کیست؟ قال قلت، گفتم که من هؤلاء، گفتم که آنها کیستند؟ قال هؤلاء الذين يفطرون قبل تحلة صومهم، گفتند که اینها همین این قومی که انسانهایی که عذاب میبینند به همین عذاب سخت، اینها نفرانی هستند روزه را میگیرند و روزه را پیش از وقتش میخورند، روزه را پیش از وقتش میشکنند، به یگان عذر شرعی، به یگان بیماری، به یگان عذر، به یگان اساس و به یگان سبب روزه را میشکنند. حدیث در ابن خزیمه است 1986 و در امام ابن حبان 7491 و امام حاکم و امام بیهقی و دیگر و دیگر و حدیث صحیح است. پس برادران گرامی، عزیزان من، اگر که این جزا برای انسان باشد که وی روزه گیرد و рӯзаро дар нисф бишканад, бихӯрад, пас ҷазои инсоне ки рӯза намегирад чӣ бошад? Ин ҷазои инсоне ки рӯза мегирад ва мешканад, пас инсоне ки рӯза намегирад тамоман, пас ҷазои ӯ рӯзи қиёмат дар оташ чӣ бошад? Барои ҳамин бародарон ва хоҳарони гиромӣ, аввал инки худро, дуюм инки шуморо насиҳат мекунам ки рӯзаро бигиред. Рӯза бисёр аҷри бузург дорад. Моҳи мағфират аст, моҳи озод кардан аз дӯзах аст. Ҳар рӯз Аллоҳ менависад онҳоро ки аз дӯзах озод мекунад. Барои ҳамин кӯшиш ва талош кардан дар кор ки аз ҳамон нафароне шавем ки моро аз Аллоҳ бинависад, аз ҳамон нафароне ки аз дӯзах озод шудаанд. Ин моҳ моҳи мағфират аст, моҳи тавба аст. Агар инсон ин моҳро рӯза нагирад, дуо ва талаби мағфират накунад, пас кай боз метавонад ки аз Аллоҳ мағфират талаб кунад? Агар ин моҳ инсон бимирад тавба накарда, пас ҷазои ӯ чист? Рӯзи қиёмат чӣ азоб ва шиканҷае аст барои ӯ? Барои ҳамин бародарони гиромӣ ва хоҳарони мусулмон, касе худро мусулмон медонад, пас бояд рӯза бигирад ва дар вақти рӯза амалҳои зишт ва носазо накунад, на дашном, на ғайбат. Пандгиранда бояд панд гирад ва аз дуои неки худ моро фаромӯш накунед. Вассалому алайкум ва раҳматуллоҳ.